نايغويتانان أملاخنان مدحنان إيسوس كريستوس مس منفسكم يخون مساهم زلغو حاوهم يناسيه كم فارج زير أملاخ لوم دما أتي زمن زبل أرأس جميرنا يزلنا كم فار أملاخ مزازة مخون قورو لنا ماليتي مزازة مخون قورو لنا ماليت ترأستي ودينا ماليت زيكونا تنكفنا يطرحنا ناي زمن زبال أستمرو كاب أكلاتنا كند صفر تخوني نجركم زلهم مالتي إجزاء أملاح بزفقده بسفيه إجزاء أملاح كاستمرنا أب أملاح منتلنا نقولن أبزح على في فيديو انترأت ملكتنا رومي مصحف العلاء إجزاء أملاح ببأولس جيرو سفر زمن كمي جيرو معايلو باولوس كم زنقرنا إنا عرد فتنا سلازي ناي باولوس مصحف دكتورين قبل علم مخانو بالسفر زمن بناي جزي زمن زصنع مصحف مخانينا كرد فتنا مالتي سلازي برقصيو رومي مصحف دكتورين نايو كل سب آمينن أوليلو كأبلون كصنعون زرلو مصحفيو إذا ترى زي كنا جنب أولس عبرمي مصحف سفر الزمن أريناي كم فرق أملاخ لهم دما كالوت نايب أولس مصحف تخرج خفتني جن رمي مصحف معرف عصرته حلون زبلو سلزلو بوهن جمر انت إزبل أبزي رمي معرف عصرته حدا كم زيبل كماي إجزاء وهبت مسحابة مسوعة أي تعاسنيو مسخاتكم قدم نأملاخ أي تعززكمون مسخاتكم قدم نأملاخ أي تعززكمون زوم مسخاتكم زبحر زلو من يوم أحزاب يوم أولسنا أحزاب هاوري مش نقولوا جن من كم زخون تأخر دعكم اليوم بزقب باقن رومي مسحف مراب عصر توحدا كافري عصر توحدا ببوئيهم أولس مسمن يزارب كم زرلو تردنا سلازي بحفشة نسخاتكم قدمنا أملاخ أي تعززكمون حجقنا بناي إسرائيل زي مئزاز تمحركم إحنا أنت أخينا تمحيرنا إنا حج قدم أي تعززنا يميرنا حجقن بناي إسرائيل زي مئزاز تمحركم سلازريهم أحزاب محرز رخبنا إنا محرز رخبنا إنا حملك لنا قن وتم بنا إيسوس كريستوس سرح زأمونه مالتي برقصي زلنا يا زمن ناي محرت زمني ناي محرت زمن مالت حدثب إيسوس كريستوس نحاتي ميتو نصدق أي لما تنسيو إلو مزأمن كعب إجزاء أملاخ محرت لزقبل ناي كريستوس أكاري زخون محرت يركب نزي يريهم مصحف بقلتي كود الزارب إجزاء أملاخ نخلاتنا مستو عليها بنا قدوس باولوس ويدما قويتا إيسوس كريستوس نباولوس كله خلنا تايلو أب قبرا هوريات بعلو باولوس كنغرنا خلو تنس بإبر خادما دوبل كابز بخان كابتوم نابعاتوم زلخكا أحزابن كناقفكا اي نعاي بمئمان حدقت حاتيات كرخبو مستون بإمنة استقدس دما رستك أبالو كاب سلطان سيطان ناب أملاخ كاب سلمات دما نابرهان كملسو أعينتون كتبرهالهم إلخكالوخو إلو حقي سلازريهم ناي محرت زمن ماليت زيو نأجزير أملاخ بمئمان سرت حاتيات ركب نأجزير أملاخ بمئمان مستوم زآمنو قدوسان رست تقبل نأجزير أملاخ بمئمان كاب سلطان سيطان ناب سدرا بيت أملاخ تملس نأجزير أملاخ بمئمان دما كاب منفساو سلمت نام منفساوي نقحات برهان تمتص نأجزير بمئمان دما منفساوي انتخاي خفت سلازن هاي محرت زمان كنبل كلنا أزماليتي سلازريهم نسخاتكم قدمنا أملاخ أي تأززكم من أحزاب حج خنطاي كوينهم حجقنا بناي إسرائيل زي مئزاز تمحركم
ስለዚህ ريهم ናይ ምሕረት ዘመን ማለት ሕጂ ንሕና ተማሓይርና ኢና ማለት ምስእና አመን ነዚና እኮ ንሕና ሞቱ ንኹሉ ዓለም ትንሳኤኡ ግን ንኣመንቲ ጥራሕ እዩ እንብል ريهم ኣለኹም እግዚአብሔር አምላኽ ንዓለም ሙሉእ ይሞይቱ ብናይ ትንሳኤኡ ዝጥቀሙ ሰባት ግን ዝኣመኑ ጥራሕ እዮም ኩሉ ህዝቢ ዓለም ኣይጥቀምኒ ዘይኣመነ ይጥቀምኒ ስለዚህ ሞቱ ንኹሉ ክኸውን ከሎ ኢየሱስ ክርስቶስ ንኃጢአተይ ሞይቱ ንጽድቅ ድማ ተንሲል ከምስ ኣመንካ ድማ ምስ ክርስቶስ ትቀበር ምስ ክርስቶስ ትንስእ ምስ ክርስቶስ ድማ ኣብ ሰማይ ተመ ስለዚህ ሞቱ ንዓለም ሙሉእ ትንሳኤኡ ግን ንኣመንቲ ጥራሕ እዩ ማለት ስለዚህ ኣብዚ ኣብ ሮሜ ምዕራፍ 11 ሕጂውን ዘርእየና ዘሎ ጳውሎስ ስፍረ ዘመን ይዘርእ ቀደም ኢሉ ናይ ቀደም ታሪኽ ነገርና ሕጂ ድማ ናይ ሕጂ ታሪኽና ኢና ሕጂ ግን እንታይና ኮይና ሕና ዝተማሓርኩም ኢኹም ኢለና ኣሎ ማለት እዩ ከምኡውን ንሳቶም በቲ ንስኻትኩም ዝተማሓርኩም ምሕረት ምእንቲ ክረኽቡ ሕጂ ኣይተኣዘዙን ሪኢኹም እስራኤል ድማ በቲ ንሕና ዝተማሓርና ምሕረት ምእንቲ ክረኽቡ ሕጂ ኣይተኣዘዙን ምክንያቱ ኣምላኽ ምሕረት ምእንቲ ከሪኦም ንኹሎም ኣብቲ ዘይምእዛዝ ዓፀው ይብለና ኣብ ፈቅደታን 5 እውን ጥራእ ተመሊስና ኣሕዋተይ ምእንቲ ብለታት ኢና ኢልኩም ከይትምክሑ ነዛ ምስጢር እዚኣ ክትፈልጡ ምፈተኹ ንገለ እስራኤል ትርልብ ዝበፅሖም ኣህዛብ ናብ ድሕነት ብምልኣት ክሳዕ ዝምለሱ እዩ ስለዚህ እስራኤል ብምሉኦም ክድሕኒኦም ኢሉ ከዓ ሕጂ ሪኢኹም ናይ ኣህዛብ ዘመን ከም ዘሎ ዘመን እዚ ናይ ኣህዛብ ዘመን እዩ ኣህዛብ ድማ ናብ ድሕነት ብምልኣት ምስ መፁ ከዓ ናይ ኣህዛብ ዘመን ክፍፀም እዩ ናይ እስራኤል ዘመን ድማ ክቕፅል እዩ ማለት ሪኢኹም ኣለኹም ስለዚህ ናይ ኣህዛብ ዘመን ብምስጢር ይኣትዩ ብምስጢር ድማ ይወፅዩ ናይ ኣህዛብ ሐዋርያ መን እዩ ጳውሎስ እኮ ንባዕሉ መምህርና እዩ ጳውሎስ ጥራሕ ነቲ ዝተገለጸሉ ዝረኣዩ እቶም ምስኡ ዝነበሩ ኣይረኣይዎን ስለዚህ ናይ ምስጢር ዘመን ብምስጢር ከም ዝኣተወ ክወፅእ ከሎ ድማ ብምስጢር ዝወፅእ ማለት እዩ ስለዚህ ኣብዚ ድማ እንታይ ንርኢ ዘለና ስፍረ ዘመን ንርኢ ዘለና ስለዚህ ጳውሎስ ክነግረና ከሎ ስፍረ ዘመን ብዝግባእ ዝነግረና ማለት እዩ እስኪ ናብ ኤፌሶን ከስደኩም ምዕራፍ 2 ንጹር ዝኾነ ሓሳብ ስለ ዘሎ ኤፌሶን ምዕራፍ 2 እቲ ምዕራፍ ብሙሉኡ ስፍረ ዘመን ይሪኦ እቲ ምዕራፍ ብሙሉኡ ስፍረ ዘመን ይዝነግረና ኤፌሶን ምዕራፍ 2 ካብ 1 ክሳብ 10 ኣብ 3 ከፊልና ነጽንዖ ኤፌሶን ምዕራፍ 2 ካብ ፈቅደ 1 ክሳብ ፈቅደ 10 ዘሎ ኣብ 3 ከፊልና ነጽንዖ ኣስተውዕለለይ ካብ ፈቅደ 1 ክሳብ ፈቅደ 3 ዘሎ ናይ ቀደም ይዝነግረና ጳውሎስ ቀደም እንታይ ከም ዝነበርና ኤፌሶን ምዕራፍ 2 ማለት ሓቀይ ኤፌሶን ምዕራፍ 2 ካብ 1 ክሳብ 10 ኣብ 3 ከፊልና ነጽንዖ ኢለ ስለዚህ ካብ 1 ክሳብ ፈቅደ 3 ዘሎ ቀደም እንታይ ከም ዝነበርና ንስኻትኩም ብበደልኩምን ብኃጢአትኩምን ሙታት ነበርኩም ብናይ ዓለም ክፉእ መንገዲ ትምርሑ ነበርኩም ነቲ ሕጂ ነቶም ንእግዚአብሔር ዘይእዘዙ ዝመልኽ ርኩስ መንፈስ ሓለቃ ገዛእታ ኣየር ትእዘዙ ነበርኩም ቀደም ንሕናውን ኩልና ከምኦም ትምኒት ስጋና እናፈጸምና ከም ድሌትናን ሓሰብናን ነብር ነበርና ብባህርና ከምቶም ካልኦት ቁጣ ኣምላኽ ዝግባእና ነበርና እናበለ ናይ ቀደም ይዝነግረና ዘሎ ኤፌሶን ስለ ሕሉፍ ይዝነግረና ዘሎ ስለዚ ኤፌሶን መጽሓፍ ምዕራፍ 1 ክሳብ ኤፌሶን መጽሐፍ ምዕራፍ 2 ከፈደ 1 ክሳብ 3 ስለ ሕሉፍ ይዝነግረና ስለዚ ዝሓለፈ ዘመን ሪኣ ዝፈረ ዘመን ተመልከት ኤፌሶን መጽሐፍ ምዕራፍ 2 ከፈደ 4 ክሳብ 9 ድማ ስለ ሕጂ ይዝነግረና ሕጅ ዘለና ህይወት ከምዚ ይብል ቀጽሉ ግናኸ እቲ ብምሕረት ሃብታም ዝኾነ ኣምላኽ ምእንቲ እታ በኣጊሩ ዘፍቅረና ዓባይ ፍቅሩ ንዓና ብበደልና ሙታት እኳ እንተነበርና ምስ ክርስቶስ ህያዋን ገበረና ብፀጉኢኹም ዝደሓንኩም ማእስና ምስ ክርስቶስ ህያዋን ኮይና ሕጂ እታ መዓልቲ ምድሓን ሕጂ ኣመሲሉ ስለዚ ኣብ ክርስቶስ ኢየሱስ ዘየለኻ ሰብ ሕጂ ንዓኻውን መዓልቲ ምድሓን ካይ ببدلنا بحقيقة موتات كنت نبرة مس كورسوس هيوان جبرنا بس أجيهم زدحنكم معس حجي ساب بكريستوس يسوع ساب زعمنا دلو ساعات مس كورسوس هياو زخون نقتل أملاك مس كورسوس أتنسأنا بكريستوس جرخا بسمعت مس كورسوس أكملتنا معس حجي ريهم نايك أدم نجرنا حجي دم نجرنا إذا قا نتي بكريستوس يسوع تقال سألنا ياونت مالت نتمزنا زي ولا حبسقوم أنتي كريليو نكروسوس بما نبصقايكم زدحنكم معس حجي زخاو وت املاخين بركه باخاتكم ايكونن حدوكا خيمه كحسي بجبر ايكونن يبلنا مايتي
ስለዚህ ይኹም ኤፌሶን መጽሐፉን ምዕራፍ 2 ካብ ፍቕዲ 1 ክሳብ ፍቕዲ 3 ናይ ቀደም እንታይ ከም ዝነበርና ካብ ፍቕዲ 4 ክሳብ ፍቕዲ 9 ድማ ሕጂ እንታይ ከም ዝኾንና እንታይ ከም ዝረኸብና እንታይ ከም በነፊቱ ኩሉ እንታይ ከም ዝተጠቀምና ነጊርና ኣብ ፍቕዲ 10 ድማ ከመይ ኢልና ክንነብር ከም ዘለና ይነግረና ማለት እዩ ከመይ ንሕና ነቲ ኣምላኽ ኣቐዲሙ ዘዳለዎ ሰናይ ተግባራት እናፈጸምና ምእንቲ ክንነብር ብክርስቶስ ኢየሱስ ተፈጠርና ፍጡራት ኣምላኽ ኢና እናበለኻ ሰናይ ተግባራት እናፈጸምና ምእንቲ ክንነብር ድማ ነጊርና ስለዚ ኢኹም ኤፌሶን መጽሓፍ ምዕራፍ 2 ካብ ፍቕዲ 1 ክሳብ 10 ዘሎ ንባዕሉ ጥራሕ ኣብ 3 ከፊልዎ 3 ዓይነት ዘመን ሕሉፍ ዘመን ኣሎ ሕጅሎ እንነብሮ ህይወት ካሎ ማለት እዩ ሕጅውና ኣይወድእን ጳውሎስ ኤፌሶን መጽሐፍ ምዕራፍ 2 ካብ ፍቕዲ 11 ክሳብ ፍቕዲ 10 መወዳእታ ጥቕሲ ክሳብ 22 ዘሎ ሕጅውን ስፍረ ዘመን እዩ ዝነግረና ከምቲ ናይ ሮሜ መጽሓፍ ሕጅውን ሃይላይትና ንገብር ዘለና ንድህሱሰ ኢና ዘለና እምበር ኣብ ውሽጢ ኣትና ብዙሕ ኣውዕሉ ዝሕድር ምስጢራት ኣለዎ እዚ ነገር እዚ ግን ሕጂ ድማ ካብ ፍቕዲ 11 ክሳብ ፍቕዲ 22 ርኢኹም እንታይ ከም ዝብል መጽሓፍ እምበኣር ንስኻትኩም እቶም ቀደም በትውልድኹም ኣህዛብ ዝነበርኩም እቶም ጉዝራት በታ ኣብ ስጋ እትግበር ግዝረት ብምምካሕ ዘይ ጉዝራት ኢሎም ይጽውዑኹም ከም ዝነበሩ ዘክሩ የዘክረና ኣሎ ዝዝከር ህይወት ኣለና ማእሲ እዚ እምበኣር ንስኻትኩም እቶም ቀደም በትውልድኹም ኣህዛብ ዝነበርኩም ሕጂ ግን ኣህዛብ ኣይኮኑ ኣመንቲ ኮይኖም ናይ ክርስቶስ ኣካል እዮም ሕጂ ንስኻ እውን ናይ ክርስቶስ ኣካል ክትከውን ሕጂ ግዜ የለካ ማእስ ሕጂ ዘክሩ ኢሉና ስለዚ ዝሓለፈ ዘመን ይነግረና ኣሎ ማለት እዩ حراي بتزمنتي ريخا بتزمنت كاب كريستوس زرحكم كاب حبرة إسرائيل فوليات نتيجة تصفى أجايش أبز عالم زي أخاب زي أملاخ تصفى زي بلون كم زنمركم ذكروا ماس قدم سلازريهم سفر الزمن مالتي زي نهي قدم ينغرنا له أفضل 10 شو انتاي لنا حجنا جرب هوي كل سبع أمر كفت بود خامس كريستوس من لمنا الله حجنا تايل حجنا نسخاتكم اتم قدام رحوا عزنا وركم بكريستوس إيسوس أبلكم مالت بمفساس دمو قربكم حجنا بنا إيسوس كريستوس مفساس دم قريب ناينا قدام مارئنا ناب حج دم مامصينا أنا ببعمل بقبله هالشي بكريستوس يسوع مالت بمفساس دم قربكم نسنا تأمن جوز نبر نايسل كالكالم من دق بسجود بمفراس نتكلت حدث جبر سلام نايل نتم كلت تزنورو بواحد حدث من تخجبرم نحجي مستزازاتون سرعاتون أفريسو سلام جبره سلازم تقدم زبها زلوا ناي حج زمن مالتي سلام انت أمسكال نحجي مستزازاتون سرعاتون أفريسيو نهزبن أحزابن سلام جيرو مالتي أمسكال تصائلوا بما تتصل إيدم سسون وخليت يوم حدا مباركة بمسكال مس أملاخ التعارض مسيح عن الصخات نعقدكم نتوم روحوا أزنوركم سلام أبصركم نتوم قرب أزنوروها سلام أبصرهم كماي كليتنا أبوينا بحدا منفسنا أبو إن أتيلوها مساء نجيرنا مالتي أو أبو نأتي أو مودعتنا مس أبو ويدما نفسنا مخادي مالتي بعد سخاتكم أبتي يسوع كرسوس بعلو من ما أزن زخون مسيرة نبياتنا حواراتنا سندكم دقيم دك عدم نقدسان سدرابيتنا أملاخ أمبر أجايشين مساعتنا تاتن أيكمكم قدم جنت عينيرنا قدم جن أجايشين مساعتنا تاتن عينيرنا حج خير حج جن بناء يسوع كرسوس مفساس دم دك عدم نقدسان بيتسب جزء أجر كلنا سلذري ها إفسان مساحة معرف كنت نبعلو بالسفر الزمني أميت لنا زله سفر الزمن سلازي حجي قدم زلو نغرات بتعمي كردون اللهم بكريستوس يسوع محتناكم الله شلل لا يتبولوا كردون اللهم قليل يكون قدم اب قدم انتاي نيرو حجي خنتاينا خوينا اسكن وسخ ثالثاي ነገር በሰለስተ ይደጸንዕሞ ሮሜ ኤፌሶን እንደገና ቲቶ ኻን ረእስኪ አብ ቲቶውን ሓደ ሐሳብ አለው ጳውሎስ ቲቶ ምዕራፍ 3 ካፈቅዲ 3 ከምዚ ብል ንሕና ቀደም አያሹ ማስ ቀደም
نحنا قدم عاشو زي الزازو جوجيات نبزح فتوت سجات تمنيتن زتجزأنا بخفقاتن قناعاتن إن نبر بسبب سؤالات نحال حبناون نسأل نبرنا يلنا الماس قدم نايتي مدحانينا زخنا أملاخيا ونتفقر المستقل سجنا حججنا بلو نزي نايتي مدحانينا زخنا أملاخيا ونتفقر المستقل سجنا ما أسي تقريسو أم مسكل سلازا أبي إفسون كنت لنلو حججنا نسخاتكم وتنقدم روحوا عزنا بركم بكروستوس يسوع مالت بمفساس دمو قربكم نتم كلتا حدا من تغبرها نحق مستدارات سرعاتون عم مسكل أرحقو كم زلنا سلازي ناي مدحنا زخنا أملاخ ياون تنفقر مستقل سجنا أبي تقريسو عم مسكل سلازي حججنا مالتي نحنا بزجبرنا قبري صدق زي كنا بمحرته مالت بتخلأي ذات ذهب منفس ذهب محصابن بمحداس منفس قدسنا أرحنا إنه حجي كم زدحنا ينقرنا مالتي دحنا ناي مدحان زمن كم زخنا ينقرنا قتيلوها زمن خنتاي كلنا بصقو صديقنا بتسفانا يزل عالم هيوت ورستي من تخنكون بمدحنا يسوع كريستوس غيرون منفس قدس عبدنا ابزحو افسسو سلازي لكم كم تزبلكم رومي مصحف كنصنا كلنا بفلاي رومي مراف شوعات مراف شومنته مراف شوعات كفقدي شوعات كساب اسران 4 سلا حلو في دزارب الله مراف شومنته كفقدي حدا كساب 10 شوعات دما سلا حجي دزارب الله مراف شومنته كفقدي 10 شومنته كساب اسران 5 دما سلا مصاي دزارب الله تسفا زل سلازلو عندنا افسون مصحف مصيناون مراف كلته كفقد حدا كسافر سلسة سلو حلف كفقد 4 كسافر 9 سلا حجي فقد 10 دما كملنا خنبر كم زلنا نجرنا كون قصيرنا بتاع افسون معرف كفقد 10 حدا كساب 10 خلت زلو سلا حلف نجرنا كفقد 10 سلسة جمير دما حجي نجرنا افقد 10 شمنت دما سلا مساي كلاتنا بحدا منفسنا ابونا اتيلنا مالتي تيتو دما هم كفقد سلسة معرف سلسة كفقد سلسة جمير كسافر شوعات زلو سلازي ليهم مصحف حلوف هلو مساي زحلف زمن الله نحج زمن الله زمص زمن الله سلازي احنا ابينا زلنا ابنا يحج زمن نزلنا نزنا يحج زمن كونجل انتاي زلنا ابزنا يحج زمن كونجل انتاي نابلنا اي كنصدقن كندحنن زينا زلو سلازي ليهم زمننا بزغبا انت رازي فريدنا مصحفتي بزغباون كنردو عين خلنا يخمر لكم قال املاح كل قدوسي قال املاح كل حقي جن حدا نغير نستوعب اب زمنو مزخون طرح حق زخون سلازي نزينا تردعنا لمصحف قدوس بسفر زمن فلينا انداصنعنا نا املاح زحقس املاحنا دما باه زبل فقالو كنفلط يغبانا ايو اذا خنغبر እግዚአብሔር አምላክና يحجزنا ስለዘሎ ነቶም ዘይበረሃሎም ድማ መንፈሳዊ ዓይንቶም ከብረሃሎም በክርስቶስ ኢየሱስ ስም አሜንን እወን ክኸውን ናይ አምላክና ቅዱስ ፈቃድ ይሁን አሜን ጸጋን ሰላምን ናይ ጌታና ኢየሱስ ክርስቶስ ምስኩላትኩም ይሁን ሰላም